الخنيسي هو من أجمل أنواع حمام الزينة، وهو من عائلة الحمام النفاخ الإسباني، وهي عائلة كبيرة. والنفاخ الخنيسي منتشر في إسبانيا وشمال إفريقيا في الجزائر بالتحديد بصورة كبيرة. وهو حمام محبوب جدا نظرا لشكله الجميل ومواصفاته التي تشبه الحمام الزاجل. والحمام النفاخ هو على حد سواء، كما أنه مشهور بمسابقاته الجميلة، وهي تشبه إلى حد ما مسابقات الحمام الزاجل، إلا أنها أقصر في المسافة، تكون الحمامة التي تعود إلى بيت أسرع هي الفائزة، لأنه حمام بطيء في الطيران. الحمام الخنيسي أنا مرة برضو قريت تقرير إنه الحمام الخنيسي ده بيجيب الحمام، بيجيب الأناتي، إذا واحد فكاه بيمشي يطير يمشي يجيب له حمام زيادة، ينفع لزول حرام يمشي يفكه يجيب الحمام تاني يقبضه. إن شاء الله يكون عجبكم التقرير، وإن شاء الله غايتو ألقى حمام خنيسي زي ده في السودان. الحمام غايتو النفاخ هنا أسعاره 70، 100، تصل ل100، تختلف الأسعار. يا ربي إذا الحمام الخنيسي ده في السودان هيكون سعره كم؟ إلى اللقاء وفي أمان الله. أتمنى يكون عجبكم الفيديو.